ڪير ويا ڇا؟ نہیں ويا ڇا؟ ادا السلام عليڪم ڇا حال ٿي؟ خوش سائين چاڪ چڱو ڀلو ٻيو ڪو مون کي سڃاتو اٿئي نه؟ ها توکي ڪير نه سڃاڻي. ان ڏينهن ياد اٿئي نه؟ ياد اٿئي نه؟ ها ياد آ. ان ڏينهن ياد اٿئي مون 300 روپيا گهري 200 روپيا وٺي ويو مان پاڻ. ها پوء هاڻ ڇا ڪيان توکي؟ هاڻ مون کي کڻي هل. رشڪ ٻي سواري ڇا ٻڌل آ؟ سواري ڇا جي ٻڌل آ؟ مون کي کڻي هل سواري ڇا ٻڌل آ؟ همراهه هتي مون کي چيو نه ته مان اچان ٿو تون ته بيهه. همراهه اچي ٿو مهرباني ڪري ٻيو رشڪو پڪڙ هل. ڪجهه به ڪر ڪجهه به ڪر ڪجهه ڪونه ٿيندي مان چوانء ٿو مان پيٽرول مٿي تي هاري پاڻ کي باهه ڏيندومانء مون کي کڻي هل کڻڻو پوندي. وڃي باهه ڏي پاڻ کي وڃي باهه ۾ مر جان ڇڏ منهنجي رشڪي جي پويان ڇو پيو آهين هل بابا هل جان ڇڏ هل. بيهه مان بيهه مان بوتل کڻي اچان. اڄ مان پنهنجو پاڻ کي باهه ٿو ڏيان. اڄ مان پيٽرول وٺي پنهنجو پاڻ کي هتي ٿو باهه ڏيان هتي بس باهه ڏيندس مان پنهنجو پاڻ کي. ڪيو ڇا آهي توکي مار پئي. ظلم آهي رڪشي وارو آ مان شهر جو هڪڙو عزت ڀريو ماڻهو آ چيس ٿو مونکي رڪشي ۾ کڻ مونکي رڪشي ۾ نٿو کڻي چاء. رڪشي ۾ ته کڻندو ڇانء ڪونه ڦٿ ڪندي ته به ڪونه کڻندو ڇانء معتبر نه ٿي منهنجي رڪشي کان پري ئي ٽائر چاڙهي گذاري نه وڃين. مان ٿو چوان مان پنهنجو پاڻ کي باهه ڏيندس مان باهه ڏيندس پنهنجو پاڻ کي. خبردار هوشيار بي قرار انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ باهه ڏيڻ جي ڪوشش نه ڪري ڇا مسئلو آ. او صاحب هڪڙي مان توکي ڳالهه ٻڌايان هيڏانهن ٿي بيهه توکي ٻڌايان صاحب مان پيٽرول وٺڻ ٿو وڃان مان پنهنجو پاڻ کي باهه ڏيندس ماچيس تو وٽ آهي؟ نه ماچيس مان تڏهن ته ٻيڙي سگريٽ لاء واتو آهيان پر ڇو باهه ڏيندين مسئلو ڇا آهي؟ صاحب مان شهر جو عزت ڀريو ماڻهو آهيان رڪشي وارو. ها. تون هن کان پڇا ڪر مان چيان ٿو مون کي کڻي هل چي ٿو مان توکي کڻي نه هلندس ڇو ڀاء؟ نه تون من رڪشي وارو آهين توکي روزي ڪرڻي آهي تون گراهڪ کي نٿو کڻي توڙي هڻ موچو هڻ موچو ٻڌ ته سهي نه هي مار پئسي منهنجي رشڪي ۾ اڳ ۾ به چڙهيو هو هرو ڀرو ڦشري ڪري مون سان مون کان وري 200 به مون کان وتئين. اڙي تون من ڦشري خور آهين نه رڪشي ۾ به هن تي ويهين ۽ 200 به هن کان وٺي توڙي. او صاحب او صاحب ٻڌ ڳالهه صاحب هڪڙي ڳالهه ٻڌ مان هن جو گراهڪ آهيان. ها. مان هن کي چيو ته عزت سان مون کي فلاڻي جڳهه تي پهچاء. عزت مطلب هن جي مائي هن سان گڏ هي عزت وري توکي ان سان گڏ کڻي معنيٰ اهو ڪهڙو سسٽم آهي. بابا عزت هنن جي ماء اها اهو مسئلو نه آهي عزت معنيٰ ماڻهوء جي پنهنجي ويليو صاحب منهنجي پنهنجي ويليو هئي نه ها مان جڏهن هن رڪشي تي ويٺو هوس ته عزت سان مون کي لاهي هل مون کي زوري ڌڪا ڏئي لاٿو اٿئي جا. معنيٰ پسينجر چوندا آهن ته گراهڪ معنيٰ هڪڙو چوندا آهن نعمت آهي. تون انهيء کي جيڪو آ سو بيعزتي ڪري ٿو هلائين. تون رڪشو هلائين ڇو ٿو؟ ڳالهه ٻڌ، هي وڏو بيعزتو آهي، لعنتي قسم جو ماڻهو آ. هي منهنجي رڪشي تي به چڙهيو، مان هن کي کڻي آيس، ڪرايو ته ڪونه ڏنائين، 200 به مون کان ورتائين. وري چئي پيو ته جيڏي مهل به مان حڪم ڪيان مون کي کنيو گهمائين ٿو. هي معتبر آ ڇا ڀلا؟ هن مهل به مون کي مليو آ، چئي ٿو کڻ نه ته پاڻ کي ماريان ٿو. هاڻي اها ڪهڙي داداگيري آهي ها؟ ڇو ٿو مارين پاڻ کي؟ صاحب مان پنهنجو پاڻ کي ماريندس جي تون منهنجي عزت نه ڪندين. ته مان پنهنجو پاڻ کي پيٽرول هاري پاڻ کي تيلي ٿو ڏيان، هن کي عزت سان چئو مون کي کڻي هلي ۽ حفاظت جي لاء تون مون سان گڏ رڪشي ۾ ويهه. ڪاڏي ڪرايو ڏينديس؟ بابا مان پاڻ کي باهه ڏيندس مون کي عزت سان گهر پهچايو ٻئي ڄڻا. باهه ڇو ٿا ڏيو پاڻ کي؟ هڪڙو تو مان ڦاٿائون ٻيو ان بندري قد واري مان ڦاٿائون اهو به 24 ڪلاڪ گاسليٽ کنيو ٿو وتي. هل هل کڻي هلي ته وري خون نه ڳچي ۾ پوي. پوء مان هن مان ته مون کي اڳتي ڪٿي ملندو مان سروٽو هڻي ماري وجهانس ها. مان ڪليئر ٿو ٻڌايان مون کي عزت سان هن کي چئو مون کي کڻي هلي. اڙي هر هر عزت جو نالو نه وٺ هنن جي هجي نه هجي اسان جي گهر ۾ ته ويٺي آهي نه منهنجي پڦي جو نالو آهي. پوء کڻي هلو عزت جو قسم ڏي مون کي کڻي هلو. هل هل ويهه هل هل. ويهان ٿو مان. گاڏي اسٽارٽ ڪجانء. چرين مان ڦاسي آس. ها من کي چئو ته عزت سان گهر پڄائي. عزت سان وري عزت سان. هلون. هلائڻ باقي رش ڪوٽ هاڻي پيء جو آ ڇا مون ڳالهائين ڪي ٿو ڳالهائين ڪي ٿو هن کي هن جي نالي ها هن جي نالي ها. ها رکيو منهنجي پيء جو آ هلا. ٺاهي ڏئي ويا هو مون کي. هاڻي هلون ڪيڏي؟ هلو هيڏانهن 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 هل. شاباش جلدي هل بابا هل. هل بابا هل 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 هل. هلو بابا هلو هلو بس هتي لا هتي لا مون کي ها مان لاهان ٿو ٺيڪ آ هاڻي هلون ٿا. ڪرايو ته ڏي نه. او با ڪرايو ڪرايو صاحب کان وٺ صاحب جي چوڻ تي مون کي کڻي آئين مون ته چوڻ نه پيو ٿي ٺيڪ آ سلام عليڪم صاحب الله خوش ڪندي او ماسي عزت جي پارت اٿئي بس. عزت عزت. ها هاڻي هڻيس کڏ ۾ اڳتي مان هن کي ته کڻندس ئي ڪونه هاڻي توهان ڪرايو ڏي مهرباني ڪري. ڪرايو ڇا جو ڪرايو؟ هي چڙهي آيو همراهه رشڪي ۾. هلو پوء هن کان وٺي آ نه. هن تنهنجي نالي چيو نه صاحب کان وٺي آ. نه هن چيو ته صاحب هلو ته هلون ٿا مون کي به هن ويهاري نه هاڻي مون کي ساڳي جاء تي ڇڏي آ جتان مون کي کنيو هئي هل. اڙي. هل بابا ڏسي ڇا ٿو وات ڇا تي پٽيو اٿئي. لڳي ٿو ته مان رشڪو مون کي ڇڏڻو پوندو. هل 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 اڳين ڇڏيا. ڇا ٿا سمجهو ڇا ٿا سمجهو ها رڪشو هو پوليس ها.